حضرت سید نوح علیہ السلام نے عرض کیتا، اللہ سئیاں، چلو میں کشتی تاں بݨاواں۔ اللہ سئیاں، کیڑھی لکڑ دی بݨاواں؟ اڄ کشتی بݨدی ہے دیال دی، تے اوں ویلے بݨی ہئی کرکوس لکڑ دی۔ کیڑھی لکڑ ہئی؟ سارے ٻولو نا، کرکوس۔ اے لفظ ٻولو چا، کیڑھی لکڑ ہئی؟ کرکوس۔ کرکوس دی جیڑھی لکڑ ہوندی نا، اوندی خوشبو ݙاڈھی ہوندی۔ ایݙی خوشبو، ہݨ وی کجھ لکڑیں ہن، ایویں پنسار سٹور کول چلے ونڄو، آکھو کاکا، ایویں کر، ساکوں صندل دا ٻورا تاں ݙے۔ صندل دا ٻورا تساں گھن گھنو تے ہتھ اچ مسلو چا۔ ہتھ اچ مسلݨ دی دیر ہے، ݙو ترے گھنٹے تہاݙے ہتھ اچ خوشبو کائنا ویسی۔ صندل دی لکڑ اچ جیڑھی خوشبو آئی ہے، پتہ ہے خوشبو کیݙوں آئی ہے؟ ایکوں نسبت نبی نال تھئی۔ اچھا، ہک ٻئی لکڑ ہے، اوکوں آہدن عود۔ اوکوں کیا آہدن؟ عود۔ سارے ٻولو، اوکوں کیا آہدن؟ عود۔ اے عود جیڑھی لکڑ ہے نا، اے بابا آدم علیہ السلام جیلے جنت وچوں زمین دے اتے آ تے لتھے ہن، جیڑھی لکڑ دے نال نبی نے قدم لایا ہئی تے نبی نے کنڈ لائی ہئی، اے لکڑ عود دی ہئی۔ اڄ تک اوں عود لکڑ کوں اگر نپیڑو چا، اوندے چوں جیڑھا عرق نکلدے، اوندی ودھائی خوشبو ہوندی ہے۔ تے دنیا دے اندر سب توں جیڑھی مہنگی خوشبو ہیوے نا، او عود دی ہیوے۔ اور عود دی جیڑھی خوشبو ہے، او وقت دا کوئی بادشاہ نہ خرید کر سڳدے، نہ اوکوں مل سڳدی ہے، نہ اوکوں لڳ سڳدی ہے۔ صرف ݙو جائیں ہن جتھاں عود دی خوشبو لڳدی ہے۔ ہک اللہ دا گھر کعبہ ہیوے، ٻیا میرے محمد دا گھر مدینہ ہے۔ سبحان اللہ۔